سلام علیکم وکیل صاحب۔ وعلیکم سلام، تو ڈڈ وشے؟ شکریں بچا وکیل صاحب۔ او۔ ای ذمہ داری تئیگیں۔ منا پھاسی راہ دئیگا نیلے۔ منا سزائے موتا اگاں راہ دئے پرواہ نیں، بلے پھاسی روگا منا میلاو۔ چھٹتگے، چھٹتگے۔ بلے کسہ کمو خیال شری سرا بدار گو، تے کیس چو مضبوطیں کیسے۔ شری سرا چو گرانی کاں۔ ہاں۔ شر، شر، ہو، چھٹتگے۔ شر، ہو۔ ہاں، واجہ، ہاں، وکیل صاحب جوڑ وشے۔ ڈڈے واجہ پسند۔ شکر حالاں بدے۔ ما ہمشے تئی نیمگا پیداگ تاں۔ او۔ حال اشیں کہ بلائیں مصیبتیا ما ترا سزا راہ دیائیں۔ اے جج دمبایا کہ ما ترا رہا کناں۔ سزا راہ دا؟ تو وان نگون سزا راہ دیائیں۔ من گو پھاسی من راہ مدے۔ گڑا ہمیشی نا تو سزا گڑا راہ دا پھاسی او نشتے نون زراں بدے۔ سزا چچ سال ہیں؟ تاکہ تو زندگ ہے، ہمائی توکا ہے۔ زندگاں؟ ہاؤ۔ تو وگ بوا، اے، منی زراں بدے، نو من رواں۔ تو شریں کارے کتا پمن تا زر دیاں۔ یا؟ سزائے موت را داتا۔ زراں نہ دیے؟ انگا زر لوٹے؟ وڑیں دل پر من۔